السلام عليكم. بعدا بالنسبه للمباراه، اولا كنبغي نحنا فريق تحت طنجة على الانتصار. يمكن مجريات المباراه ما كانتش صالحنا، لان ضربت الدقه 20 تسجل عندنا هدف في وقت اضافي في الشوط الاول. كنا نخرجوا واخا حنا غنقصي العدد، ولكن كنا نجيروا المباراه في الشوط الثاني، نقدروا نديروا تغييرات، ولكن خرجنا مهزمين في الدقه تسجلنا في الدقه 47. كنشكر اللاعبين، لان رغم النقص العددي اللاعبين مشاو حاولنا نسجلوا التعادل، سجلنا هدف التعادل، هدف جميل، ثم حافظنا عليه وبغينا نلعبوا على لي كونتر. يمكن عاوتاني سجلنا هدف في الدقه 94، اللاعبين قدموا واحد المجهود كبير رغم النقص العددي امام فريق اتحاد طنجه، اللي عنده بالنسبه لي عنده لاعبين في مستوى يستحق يلعب على ادوار افضل، لان التركيبه البشريه عنده قويه، وانا عارف ان فريق اتحاد طنجه لا سيما في الخط الهجومي فهو فريق قوي عنده ذاك التحول السريع. بالنسبه لنا احنا درنا اخطاء تقنيه باش تسجلوا عندنا اهداف، يمكن اللاعبين ما يمكن مع الضغط الجمهور مع الطرد، يعني بعض الاخطاء بقى المجهود البدني اللي داروا كان كثير، لان يعني امام فريق امام الخصم امام الجماهير ديالو امام المعارف ديالو، الفريق اللي ما تاهو ما انتصرش اربعه المباريات، يمكن كان تسم لي الحظ في الاخير المباراه. كنا غادي نديو نقطه كانت تكون جد ايجابيه، لان بهذا السيناريو يعني قدمنا مباراة كبيرة تكتيكية ومجهود بدني كبير، ولكن كرة القدم عاوتاني كانت ما كانتش يعني في صالحنا، لأن يعني بعض المرات كيكون المار شونس، لأن يعني باش تضيع ضربة جزاء في واحد المباراة في الدقة 92 وتجيك ضربة جزاء باش تعير لك مباراة عاوتاني في واحد المباراة وضيعتها وتجي ترجع لك هدف، يعني كان الأداء أداء كان جيد، ولكن يمكن الكرة ما عطاتنا يعني عطينا بالظهر في هذه المباريات. بالنسبة لي أنا اللاعبين راضي على العطاء ديالهم، الكره القدميه هذه يعني ان شاء الله نزيدوا نشتغلوا، يمكن الكره هي تبتسم لنا مره اخرى كما ابتسمت الان اليوم طنجه في الدقه 94. ان تري بون ماتش دو فوت، لا بريستاسيون دي ار تي سيتي دي تري بون نيفو. فو سافوار اوسي كي اون ا جوي كونتر ان تري بيل ايكيب، جو بينس كي سي بارمي لي ايكيب كي ميور فوتبول ايل براكتيك dans la Botola. Mais bon, on a fait en première mi-temps très bon. On a bien maîtrisé le match. On a créé pas mal de situations de but et ça nous manquait le réalisme, vraiment. On pouvait marquer, je pense, un autre but plus dans la première mi-temps et sentencier le match. Deuxième période, on a bien commencé aussi, mais en petite distraction. On a encaissé un but que vraiment, je crois que c'était la première fois qu'il attaquait Soalen, et après de ça, c'était un peu la pression. Mais les joueurs, ils ont gardé la sang-froid, ils ont essayé de jouer, on a essayé d'ouvrir le terrain. On avait un joueur de plus, et on a essayé d'exploiter les joueurs de plus sur les couloirs, sur les flancs. Ils ont bien se défendu, et on a créé pas mal de situations de but deuxième période, et vraiment. On a gagné la souffrance, mais
ça donne un peu plus de goût cette souffrance et cette façon de la victoire. Vraiment, je félicite les joueurs pour l'effort déployé. Et j'imagine que le public il est très très content aussi. C'est très important le soutien du public. C'était magnifique. Dommage qu'il pouvait pas rentrer plus de ses spectateurs. Et aussi un très grand félicitation à Mabrouk, à Soualem, qui vraiment ils ont joué un très bon match. Vraiment c'était digne d'un très belle équipe. تابعونا على مواقع التواصل الاجتماعي ليصلكم كل جديد.